سلام، خوش اومدید به سینمای کوچک آپارات. حسن سرچو هستم. در اولین سالهای بعد از جنگ در ایران، در جامعه خشونت زده که در اون ساخت فیلمهای ملودرام خانوادگی اخلاقگرا و فیلمهایی در ستایش جنگ و حماسه هاش توصیه میشد، محسن مخملباف که تا اون زمان با فیلمهایی مثل عروسی خوبان و دست فروش راهی متفاوت رو در سینمای ایران در پیش گرفته بود، با فیلمی درباره عشق و انسان در جبر موقعیت، در حالی که صحبت از عشق زمینی در سینما گناهی نابخشودنی محسوب می شد، ناگهان همه فضای فرهنگی و سیاسی ایران را تحت شعاع قرار داد. فیلم نوبت عاشقی که در ترکیه ساخته شد، وقتی در سال 69 در جشنواره فیلم فجر به نمایش در اومد، از یه طرف صفای کیلومتری برای دیدنش شکل گرفت، از طرف دیگه بسیاری از معممین و تندروهای نزدیک به حکومت فریاد وا اسلاما سر دادن. صدها خبر و تحلیل و گزارش علیه فیلم منتشر شد و امامان جمعه کشور گفتند که ای مسلمانان، اسلام در خطر است، چرا که عاشقی را نوبتی کردند. صحبت از فتنه مخملباف شد، کار به مجلس و وزیر و مقامات عالی حکومت رسید و سرانجام فیلم توقیف شد. اما نوبت عاشقی چی میگه که این همه در زمان خودش ولوله به پا کرد؟ محسن مخملباف، سازنده فیلم نوبت عاشقی، با ما هست در آپارات این هفته. خیلی خوش اومدید آقای مخملباف برنامه این هفته ما. بعد از دیدن این فیلم خیلی خاص و تصویری از شما درباره فیلم خواهیم پرسید. به اتفاق بینندگان این فیلم رو با هم ببینیم، بعد دربارش صحبت میکنیم. İyi akşamlar.
Keşke sen askerliğini bitirmiş olsaydın. Keşke sen taksi şoförü olsaydın. O zaman annem beni sana verirdi. Ben herkesin ayakkabılarını senin ayaklarının hatırı için boyuyorum. Nereye? Nereye istersen. Benim karım senden daha güzel. Ben ona 2 sene aşıktım. Onunla evlenmek için bu arabayı satın aldım. Güzel ne güzel olmuşsun. Güzel ne güzel olmuşsun. Görülmeyi, görülmeyi. Zülfülerin tel tel olmuş. Örülmeyi, örülmeyi. Zülfülerin tel tel olmuş. Örülmeyi, örülmeyi. Zülüflerin tel tel olmuş. Örülmeyi, örülmeyi. Örülmeyi, örülmeyi. Güzel ne güzel olmuş. Zülfün tel tel olmuş, örülmeyi, örülmeyi.
Boyacı! Nereye? Alışverişe gidiyordum. Taksiyle mi? Belki de onun bekleyeni vardır. Sinan! Sinan!
Aşk ona can verdi. Şu deniz beni aşık etti. Bir zamanlar şu denizin kıyısında otururdum. Aşıktım ama sevgilim yoktu. Sonra seni buldum. Şimdi sevgilin yok artık. Çünkü beni kaybettin. Ben iyi bir şofördüm. Para cezalarımı geciktirmeden her zaman gününde yatırdım. Karıma bağlı kaldım. Karım benim bütün hayatımdı. Beni aldattığını öğrendiğimde yaşamam için bir neden kalmamıştı. İyi bir insan olarak da yaşamama hiçbir neden yoktu. Günün birinde katil olabileceğimi hiç düşünmemiştim. Sizin idam kararınız istenmiş. Son müdafaanızı dinleyelim. Ben ödevimi yaptım. Ben namusumu korudum. Eğer bir tepki göstermiş olmasaydım kendimi affetmezdim. Ben mutluyum. Şimdi memnunum. Ama ben şahsen hiç de memnun değilim. İdam kararından hakimin hiç yararı yok. Bu karardan ancak toplum yararlanır. Mahkeme insanların yaşam hakkını korur. Kanundan başka kimse başkasının canını alma hakkı yok. Seni serbest bırakmak isterdim. Çünkü durumunu çok iyi anlıyorum. Ama elimden bir şey gelmez. Kendini teslim ettiğin için ölüm turunu seçebilirsin. Öyleyse beni denize atın. Anneannem... Kim denizde ölürse dünyaya yeniden gelecektir. Benim damadımı öldürmeyiniz. Ben ondan memnunum. Kızımı mutlu etmişti. Söylemek istediğiniz başka bir şey var mı? Bir şey canımı sıkıyor. Ben karımı mutlu etmiştim. Onun için iyi bir yaşam düzenlemiştim. Niçin gitti bir ayakkabı boyacısına aşık oldu? Bir taksi şoförünün bir ayakkabı boyacısından neye eksik?
Beni neden sevmediğin bir adamla zorla evlendirdin? Kızım, senin daha hayatta bir şey bildiğin yok. Aşk hayatta tek şey değildir. Ben 3 kez denedim. Oh, no.
Keşke sen askerliğini bitirmiş olsaydın. Keşke sen taksi şoförü olsaydın. O zaman annem beni sana verirdi. Mutluluğun nelere bağlı olduğunu görüyor musun? Taksiciliğe, askerliği bitirmeye. Abi nasılsın? Merhaba. Nasılsın güzel? Thank you.
Sen artık değiştin. O eski güzel değilsin. Beni sevmiyorsun. Trende sana bakan adam kimdi? Kiminle pencerede konuşuyordun? Görmediğimi zannediyorsun. Sen artık değiştin. O eski güzel değilsin. Beni sevmiyorsun. Trende sana bakan kimdi? Kiminle pencerede konuşuyordun? Merhaba sarışın. Merhaba güzel. Bu akşam yemekte ne var? Canın ne istiyorsa. Sana yardım edebilir miyim? Senin ölüm cezan istenmiş. Aşk uğruna ölüyorum. Çok memnunum. Ama ben hiç memnun değilim. Mahkeme senin idamından hiç yararlanmaz. Toplum yararlanır. Toplum insanların namusunu korur. Kanundan başka kimse başkasının canını alma hakkı yoktur. Senin için bir şey yapmak isterdim. Bırakın, bu herif cezasını çeksin. Kaç kere kızımı istedi. Onu mutlu edemeyeceğini söyledim. Damadım ona her şeyini verdi. Hiçbir şey eksik değildi. Şu katil herif kızımın hayatını mahvetti. Vasiyet edeceğiniz başka bir şey var mı? Benim Allah'tan başka vasiyet edeceğim kimsem yok. Ona söylemek istiyorum. Allah'ım, senin şu dünyanda çok güzel günler geçirdim. Beni tekrar bu dünyaya getirmek istersen seve seve gelirim. Demek yaptığından hiç pişmanlık duymuyor musun? Aşık olmadan önce hayatım çok boştu. Bütün hayatım boyunca aşık olmadığım için pişmanım. Allah'tan özür diliyorum. Sana acıyorum ama seni cezalandırmaktan vazgeçemem. Kanun sana başka bir yol bırakmamış. Ama ölümünü kendin seçebilirsin. Öyleyse aşıklık yaptığım yerde ölmek istiyorum. Peki, sana bir soru sormak istiyorum. Kendim için tabii. O kadının kocası senden daha yakışıklıydı. Bir taksisi de vardı ayrıca. Seni ona tercih etmesinin sebebi nedir acaba? Ben de bilmiyorum. İmkanı varsa onu buraya getirin, kendisine sorun. Ben de onu böylece bir daha görmüş olurum.
İki defa Koçam'la konuşmuş. Sırrımızı ona söylemiş olabilir diye korktum. Gel gidelim. Çok kirli. Yıkamam lazım. Bekle. Thank you.
Ayakkabılarım. Ayakkabılarım. Ne istiyorsun benden? Ayakkabılarım. Niçin peşimi bırakmıyorsun? Ayakkabılarım. Olmursun be adam. Şimdiye kadar tam yedi kere gözlerimle gördüm onu. Sen içinde olduğun zamanlarda başka bir adamla buluşup mezarlıkta ve vapurda keyfine bakıyor. Benim karım mı? Evet. İnanmıyorsan işte kaseti. Öyleyse sesini dinle. Bantın öteki kısmı nedir? Daha ileridedir belki. Sesleri kendim çektim. Öyleyse bu ayakkabılar neden bende? Merhaba.
Boya mı abi? Seni öldürmeyeceğim. Biz bu dünyaya birbirimizi öldürmek için gelmedik. Ama ben ölmeye hazırım. Beni öldür. Onu sevmemek elimde değil.
Çok seviyorum bu düğünü. Yani iyi oldu bu düğünü. Merhaba, hoş geldin. Gel, gel burada otur. Otur yanımızda. Nasılsın? Aslında bir şey söyleyeyim. Bizler hiçbirimiz bir gerçek insanlar değiliz. Biliyor musun? Kimse bizi ciddiye almıyor. Düşünüyorum ki sen şu adamı öldürmeliydin. Ben de seni idam etmeliydim. Şu güzel de kendi kaderinin peşine gitmeliydi. Zamandan beri herhangi bir kimse gibi yaşamak istiyorum. Hayatım boyunca toplumsal durumumun rolünü yaptım. Geçen hafta sizin düğününüzü haberi alır almaz hakimliği bıraktım. Biliyor musunuz? Yargı suç nedenini değil, suçlunun yaptığı İşin sonucunu düşünen kimsenin işidir. Hayatım boyunca ben çok suçlu yargıladım. Çok suç nedenleri dinledim. Ama nihayet şu sonuca vardım ki eğer ben kendim şahsen aynı durumda olsaydım sana kanaryalarımı getirdim. Seni yalnızlıktan kurtarsınlar diye. Ama söyle, neden yaptım bunu? Onun için iki sene aş çektim. Gece yarıları penceresinin önüne gider. Onun için şarkılar söylerdim. O ise başıma kovalar dolusu sular dökerdi. Ve ben ona daha çok aşık olurdum. Sen bana onun yaptıklarını anlatınca gidip onu dövdüm. Neden onu dövdün? Neden onu dövdün? Neden? Ben onu seviyordum. O da aşıktı. Neden ben aşık olayım da o olmasın?
Bu da düğün hediyeniz. Hava ısmarladık. Artık birbirimize kavuştuk. Ama ben yine mutlu değilim. Mutluluk nedir? Bilmiyorum. Ama hissediyorum kalbim onunla beraber. Gidip onu sana geri getireyim. Düğününü terk ettiğim için affet beni. Elimde değildi, tahammül edemiyordum. Kanarya bahaneydi. Söyle, benim güzelim nerede? فیلم نوبت عاشقی رو دیدیم، ساخته ی محسن مخمل، با فیلمی به غایت شاعرانه و تصویری درباره عشق و نسبیتش. فیلم شورشی است علیه جریان موجود در موقعیت بشری با حداقل دیالوگ‌های ممکن در سه اپیزود یا سه موقعیت در حقیقت برای عاشق و معشوق. فیلم پر از لحظاتیه که برای بیننده اصلا قابل پیش بینی نیست. آقای مخمل باف در سینمای کوچک آپارات هست تا درباره این فیلم باهاش بیشتر صحبت کنیم و احیانا پاسخ برخی سوالاتی رو که ممکنه در ذهن شما به وجود اومده باشه به دست بیاریم. خب آقای مخمل باف، شما در اون زمان یک فیلم خیلی فلسفی و انقلابی رو درباره عشق و آزادی ساختید. خودتون فکر میکردید که در اون زمان فضا اصلا تحمل چنین فیلمی رو داشته باشه؟ ببینید، من ساختار شکن بودم با فیلمام، یعنی این اولین بار نبود که من یه فیلمی میساختم که شوک بده به اون فضای بسته جامعه. این ساختار شکنی در دست فروشم بود، در عروسی خوبانم پیش از این بود. منتها اصلا وقتی فیلمنامه رو من دادم به ارشاد، از همونجا باز مشکل شروع شد. اونا گفتن چنین قصه‌ای نمیتونه در ایران اتفاق بیفته، اگرم اصرار داری بسازی برو بیرون از ایران بساز. من استدلال کردم که اتفاقا این خود جامعه ایرانه، مگه غیر اینه که هزاران نفر زیر 10 سال به شوهر داده میشن فقط به دلیل اینکه این دختر
باید سیر بشه و همسرش سربازی رفته و یه شغلی داره. مگه غیر از اینه که ده ها هزار نفر بین 10 تا 14 ساله به خونه شوهر میرن در همین ایران خودمون؟ همین امسال آمار میگه که 29 هزار نفر بین 10 سال تا 14 سال به خونه شوهر فرستاده شدن، معمولا هم با همین دلایل: پسر خوبیه، سربازی رفته، شغلی داره. 10 سال پیش روزنامه زن اعلام کرد 40 هزار دختر بین 10 تا 14 سال به خونه شوهر فرستاده شدن. در همین امسال بین 1500 نفر زیر 10 سال به خونه شوهر فرستاده شدن و صدها هزار نفر بین 14 تا 18 سال. این زنا وقتی که به خودشون میان، بزرگتر میشن، خودشونو به اصطلاح قربانی خانه، خانه به گور میبینن. بعدن میتونن سوال کنن که آیا ما حق نداشتیم شریک زندگیمون رو انتخاب کنیم؟ سهم ما از آزادی اینقدر نبود که کسی رو که باید سر بر یک بالین بذاریم خودمون انتخاب کنیم؟ و سوال من این بود که آیا ازدواج میتونه در قلب انسان رو ببنده؟ به معنای این فریاد آزادی خواهی فردی بود در جامعه ایران که کاملا آزادی های فردی تحت تاثیر انقلاب سیاسی مذهبی محدود شده بود. و ورشو تصویب کرده بود این فیلم نامه رو. بله، بعد از اینکه من پذیرفتم برم بیرون بسازم تصویب کردن، ولی خب بعد دو مرتبه وقتی فیلم نمایش داده شد توقیف شد. دلیلش؟ دلیلش باز همون بحثایی بود که مطرح شد، لیبرالیزمی که در این فیلم وجود داره. این به راحتی دفاع از لیبرالیزم و آزادی فردی بود. اون موقع اینا رو به عنوان اتهام میگفتن، من الان به عنوان افتخار میپذیرم اون اتهامات رو. این فیلم داره از اون آزادی فردی، اون لیبرالیزم گم شده سخن میگه. اونا هم گفتن ما با همین مخالفیم. در واقع لیبرالیزم جایی نداشت. این جامعه مردمش برای این آفریده شده بودن که یا تو جنگ شهید بشن، یا قربانی انقلاب بشن، یا تو صفای طویل بایستن و کوپن بگیرن. حق نداشتن عاشق بشن، حق نداشتن پاشون رو زمین بگذارن و زندگی بکنن. و همین دلایل توقیف شد. فیلم اسمش از نوبت عاشقی و از همون شعر سعدی اومده: گفتم آهندلی کنم چندی، ندهم دل به هیچ دلبندی. سعدی ها دور نیکنامی رفت، نوبت عاشقیست یک چندی. نوبت عاشقیست یک چندی. این سعدی ها دور نیکنامی رفت رو من عمدن اول اون کتاب نوشتم، چون میدونستم با ساختن این فیلم دور نیکنامی منم میره و دوره بدنامی شروع میشه. به استقبالش رفتم. ولی فیلم رومانتیکی نیست، برخلاف در واقع این اسمش که حالا ممکن چیزی رو به ذهن متبادر کنه. بیشتر یه فیلم فلسفی هست، کاملا یک انسان در یک موقعیت فلسفی تصویر شده درش. کجا به این رسید؟ خیلی ساده بود که من یک فیلم عاشقانه اشک‌انگیز بسازم. یه کسی رو دوست داره، حالا بهش میرسه یا نمیرسه، این اتفاق تازه‌ای نبود. بحث من اتفاقا بحث فلسفی بود. آیا انسان حق آزادی دارد یا نه؟ چه مقدار از رفتار انسان متأثر از موقعیتشه؟ اتفاقا برای که معلوم بشه من دارم فیلم فلسفی میسازم، عمدم داشتم، چون میخواستم به چرایی موضوع بپردازم، دو تا ویژگی رو رعایت کردم. یکی دیالوگای کم این فیلمه. این فیلم حدود 70 دقیقه است، تقریبا 5 دقیقه دیالوگ داره برای هر سه داستانی که از ابتدا تا انتها روایت میشه. دومیش این که این دیالوگ ها به شدت فلسفی استفاده شدن. یعنی اونجایی که مثلا زن میگه که به عاشقش: کاشکی تو سربازی رفته بودی، کاشکی تو یه شغلی داشتی، کاشکی تو شوفر تاکسی بودی، اون وقت مادرم منو میداد به تو، کاملا اشاره میکنه به مبانی موقعیت یک انسان. یا اونجایی که عاشق میگه منو زیر همون درختی که عاشقی کردم دار بزنین، کجا عاشقی کرد آنجا بمیرد، این داره دو مرتبه به اینکه عشق این فقط همینجوری یه هوس نیست، برش مصره. یعنی تمام دیالوگا حساب شده و فلسفی است و اشاره داره به موقعیت و انسان. نکته دومش هم این بود که اصلا من سعی کردم لحن فیلم سرد باشه، با یه جور فاصله گذاری عاطفی. نماها معمولا نزدیکه، بعد یک دفعه دور میشه که ما موضوع رو از دور و نزدیک ببینیم. و بیشتر فیلم داره جنبه فلسفی خودش رو القا میکنه. خیلی اتفاقا اون موقع من میگفتن که چرا فیلم اشک و آه نداشت، و من اصرار داشتم که من دارم راجع به یک موقعیت وجودی حرف میزنم.
شما دارید سه موقعیت رو تصویر میکنید توی این فیلم، موقعیت عاشق و موقعیت شوهر همسر و بعد هم موقعیت آرمانی که احتمالا توی ذهنتون وجود داره. هر سه بار هم داستان تکرار میشه از سر این روایت در واقع، حالا به شکلهای مختلفی. در واقع این یک زنه و یک بار بیشتر عاشق نمیشه. یک داستان رو ما از سه زاویه روایت کرده بودیم. ما یک زنی داریم که یک همسری داره ولی کس دیگه ای رو دوست داره. ما جای شوهر و عاشق این زن رو عوض میکنیم تا ببینیم اگر اینها دقیقاً در جای همدیگه به دنیا میومدن و اگر دقیقاً موقعیت همدیگه رو داشتن نسبت به همدیگه چه رفتاری میکردن. در موقعیت اول میبینیم شوهر عاشق زنش رو میکشه برای دفاع از ناموسش. در مقام دوم همین مردی که بار پیش شوهر بود و این بار نقش عاشق رو بازی میکنه شوهر رو میکشه چون میخواد به عشقش برسه. و در مرتبه سوم این دوتا به این سوال میرسن که ما اصلا به دنیا نیومدیم همدیگر رو بکشیم، این زن هم حق داره با کسی که دوست داره زندگی کنه و اگر این عاشق شغل نداشته خب این شغل من مال تو و شما برید به هم برسین. در واقع بحث این موقعیت ها سه بار داستان از سر روایت میشه تا ما این سه آدم رو در موقعیت های جدید ببینیم. ببینید بحث موقعیته، وقتی که جغرافیای تولد ما میتونه دین ما رو تعیین کنه و باور ما میتونه نوع ازدواج ما رو تعیین کنه، میتونه نوع غذایی که میخوریم رو تعیین کنه، آیا گوشت بخوریم یا نخوریم، ذبح شرعی بخوریم یا خوک بخوریم، آیا دوست دختر داشته باشیم یا همسر یا حرمسرا. وقتی همه اینا میبینید بخش عمدش برمیگرده به جغرافیای تولد ما، وقت میشه بحث این فیلم انسان و موقعیتش. تا چه اندازه ای رفتار ما ناشی از اخلاق ماست، تا چه اندازه ریشه داره در فرهنگ ما و در جغرافیا و تاریخ تولد ما و اون جبری که به هر حال جغرافیا ایجاد میکنه برای و تاریخ و فرهنگ و قومیت و حزب و دوران و محیط و همه یه چارچوبای قراردادی که انسان میآفرینه. یه کسی که در یه جامعه به دنیا می اومد در همون جامعه هم میمرد و از سیطره اون فرهنگ خارج نمیشد، چه چاره‌ای داشت جز تسلیم جبری که ریز به ریز از فرهنگ بهش القا میشد و اون میپذیرفت و اجرا میکرد، سناریویی که تقدیر از قبل نوشته بود. اپیزود سوم فیلم یا روایت سوم در حقیقت اون اوتوپیا یا مدینه فاضله هست که به نظر شما انسان باید درش قرار بگیره. قاضی این فیلم بعد از دو بار که قضاوت میکنه، بار اول دفاع میکنه از جان عاشق، به شوهر میگه تو حق نداشتی جان کسی رو بگیری، قانون میتونه بگیره. بار دوم دفاع میکنه از ناموس مردم و عاشق رو میکشه. بار سوم میگه من اصلا تردید کردم به فلسفه وجودی خودم به عنوان قاضی، به عنوان قضاوت. این قضاوته که ما رو رسونده به اینجا، یعنی ما موقعیت رو درک نمی کنیم. قاضی میگه من هر وقت به نتایج عمل مجرم فکر میکنم اونو محکوم میکنم، ولی هر وقت به دلایل عملش و موقعیتش فکر میکنم اونو میبخشم، هر کی را شناختم بخشیدم. یعنی رسیدن به مقام شناخت واقعی انسان و شرایطی که داره ما رو میرسونه به یه جامعه برتر. فیلم به شکل عجیب و غریبی در واقع ارزش‌های آزادی فردی رو مطرح میکنه و روی این مسئله تأکید میکنه و این رو توی جامعه‌ای مطرح میکنه که به هر حال هرگز فضاش آمادگی و تحمل اینو تو اون زمان ممکن بود نداشته واقعاً باشه. واقعا ببینید اصلا انقلاب اسلامی ابتداش انقلابی بود علیه دیکتاتوری، ولی یک سال دو سال که گذشت تبدیل شد به انقلابی علیه آزادی فردی. یعنی انگار که تمام جامعه بسیج شده بود که فردیت رو محدود کنه در حد ممکنش. بشر همیشه این سه چیز رو لازم داره، لیبرالیسم، سکولاریسم و دموکراسی. برگردیم به فضای خود این فیلم. تو این فیلم یک قاضی هست در مقام قضاوت نشسته در اپیزود اول و دوم و ناگهان در اپیزود سوم در مقام یک فیلسوف ظاهر میشه و نظریه پردازی میکنه. این قاضی از کجا میاد؟ اصلا این فیلم سورئالیه، یعنی شما نمیتونید تصور کنید این یک فیلم رئاله و این درسته که ریشه داره در چیزای واقعی که در زندگی روزمره است، ولی یک مدل سورئالی است از یک فرهنگ رئال. اصلا خود تغییر موقعیت که خب واقعی نیست، ما نمیتونیم یه آدمی رو فرض کنیم مرد دوباره به دنیا اومد یه نقش دیگه‌ای رو بازی می‌کرد. قاضی هم همینه.
مثلا قاضی که اولین بار که حکم قتل میده قلمو میشکنه، این یه سنتی است در ترکیه که من از اونا گرفتم، قلمی رو که باهاش حکم مرگ امضا شده میشکنن که دیگه باهاش چیزی نوشته نشه. یا مثلا عاشقی که میگه من رو مادر بزرگم گفت هر کی در دریا بمیره دوباره به دنیا میاد، خب اینا قمش سورئاله، اینا فرضای داستانی ماست. شما وقتی این فرضا رو پذیرفتید میفهمید که خب این قاضی حالا میتونه فیلسوف باشه. قاضی میگه در عروسی شرکت کرده و اینا رو عقد میکنه برای هم دیگه، میگه تو باید اینو میکشتی، الان منم باید حکم قتل تو رو میدادم، ولی الان بازی رو عوض کردیم، من شما رو عقد میکنم و اصلا من از قضاوت استعفا میدم. در واقع به بیان دیگه چه چیزی لیبرالیسم رو به خطر میندازه؟ آیا حکومت؟ بله، ولی بیش از حکومت فرهنگ، فرهنگ قضاوت. در مغز ماها همه یکی قوه قضاییه وجود داره، متأثر از این قوه قضاییه ما صبح تا شب همدیگر رو نقد میکنیم، بعد ایراد میگیریم به قوه قضاییه ایران که چرا ماها رو محکوم میکنه. اون نتیجه منطقی این عقب افتادگی ذهنی ماست، یعنی اونا نمایندگی میکنن این قضاوتهای روزمره ما رو، ما به راحتی به هر کسی برچسب و انگ میزنیم، اونا هم اینو اتهام میشمرن. برگردیم به فضای داخل خود فیلم. در این فیلم هم پیرمردی هست با سمعکش در فضای گورستانی دائما در رفت آمد برای شنیدن صداها، و بعد آخر فیلم هم میبینیم که این پیرمرد هم عاشقه و در واقع عاشق گزل بوده و اونها بهانه بوده، و این همه در واقع نقش منفی که از اون اول این پیرمرد داشت در به هم ریختن همه این حوادث اولا به دلیل عاشقیتش بود. پیرمرد چه کار است؟ ببینید پیرمرد دو وجه داره در این فیلم. یکی نقش کسی است که کنترل داره میکنه جامعه رو. اون قبرستان معنی داره، تمام اون حروفی که رو قبرها نوشته شده معنی داره. اینجور نظارت مکالمات عاشقانه میتونه جنبه نظارت اجتماعی حکومتی رو داشته باشه. در این حال وجه دومش خود اونم انسانه، یعنی وقتی ما دقیق تر میریم جلو این لایه اول، این نقشی رو که این آدم بی خودی به عهده گرفته میزنیم کنار، میبینیم اونم قلبی داره که میتپه، اونم عاشق میشه. حتی اول فیلم آمده قناری بگیره، یعنی خیلی نیومده کنترل کنه، انگار اومده تو خونش هم میبینیم یه مش قناری داره، میبینیم میره تو جایی که پر از قفس قناریه، ولی تهش خود این معلوم میشه عاشق غزل بوده. چون این فیلم فلسفش فلسفه زمینی بودن انسانه، در دوره‌ای که همه چی آسمانی شده بود، در دوره‌ای که همه باید آسمانی عاشق می‌شدن، می‌دونی همه چی یک رنگ و لعاب مقدس روش داشت، اصرار این فیلم بر زمینی کردن تمام مبانی انسان بود. حتی آدمی که میتونست منفی باشه تهش مثبت شد، چون عاشق هر کی رو میشه به عشقش بخشید. این فیلم نمیخواست آدم منفی توش داشته باشه. یه صحنه هست که اون مرد موبور توسط مرد مومشکی با شال گردن داره خفه میشه، گرفتار میشه، بعد قلبه میکنه، بعد چاقو رو میده دست، میگه من میتونم تو رو بکشم، ولی بیا این چاقو دست تو منو بکش. واقعا یه سوال، اصلا ما اومدیم به این دنیا که همدیگر رو بکشیم؟ این یه سوالی است نه فقط برای یه حادثه کوچیک عشقی رمانتیک، اصلا یه سوال جدی است. آیا ما به دنیا اومدیم که ملت‌ها ملت‌های دیگر رو بکشن؟ توی قسمت سوم شما این بیانیه رو میدید که نه، بلکه به دنیا اومدیم که بتونیم با احترام به آزادی هم دیگه و حتی با کمک به آزادی هم دیگه. ایثار و بخششی که در صحنه آخر هست، شوهری که نه تنها زنش رو طلاق میده که بره با کسی که دوست داره زندگی کنه، بلکه ماشینش هم میده، چون فکر میکنه اون به دلیل همین نداشتن ماشینه بوده که محروم شده از این که با کسی که دوست داره ازدواج کنه. و منتها باز فیلم از اینم فراتر میره، باز ما زن رو میبینیم که هنوز داره فکر میکنه که دلش کجاست، چون الان یه وضعیت جدیدی پیش اومده، یه ارزش انسانی مطرح شده. اون مرد حالا دیگه مرد سابق نیست، مردی نیست که فقط سربازی رفته و تاکسی داشته، مردی است که بخشنده است. به خاطر این زن دوباره یک تردید داره و فیلم پاسخ قاطع نداره برای سوالاتی که مطرح میکنه جز اندیشیدن دوباره. اینجا به همون مفهوم میرسه که عشق
در رسیدن و در وصل میمیره و وقتی که وصل اتفاق میفته عشقی نیست، این در آباد دیگه نه نیست. نه این رو نمیخواستم من بگم. بیشترین مضمون این فیلم آزادی از حقوق فردی انسان به ویژه زن در یک جامعه مرد سالار سیاست زده ایدئولوژی زده است، با همون نشانه هایی که میتونستم در ترکیه بگذارم که به هر کجا بخوره. و بحث موقعیت انسان این نیست، بلکه این مرد الان مرد دیگری است، مردی است که اون مرد سابق نیست، میدونی، این انسانی است که فراتر از مردی است که سربازی رفته و شوفر تاکسی. مفهوم در نهایت میشه که خب پس هر لحظه میشه عاشق دیگری شد، یعنی مرد جدید یک در واقع ابر مردتر هست. بله، عشق به یک ابر مرد، یعنی در واقع اولا ما نمیتونیم برای انسانی که روح وسیعی داره با یک جمله پاسخ پیدا کنیم و انسان رو محدود کنیم به تعاریفی که خودمون الان ازش میشناسیم و بعدم باز میذاره ته فیلم رو برای فکرای بیشتر. نمیخواد بگه خب این پاسخ بود، همین که ماشینشو بخشید قصه تمومه. قصه عمیق‌تر از اینه. خب ما هم ادامه این گفتگو رو باز میذاریم برای فکر بیشتر بیننده های برنامه آپارات و همطور ادامه بحث در برای نوبت عاشقی رو میسپاریم به اونها از طریق راه های معمول برنامه، صفحه فیسبوک آپارات به آدرس آپاراتان بی بی سی و یا ایمیل برنامه به آدرس aparat@bbc.co.uk به صفحه آپارات در وبسایت بی بی سی هم سر بزنیم برای اطلاعات بیشتر و ابراز نظراتتون. خیلی ممنونم آقای مخملوف از حضورتون در برنامه این هفته ما. به اتفاق شما تا فرصتی دیگر، بدرود و پاینده باشید. خیلی ممنونم.